علیکم ناظرین، میں ہاں سیف اللہ راہگیر تے تساں ݙیہدے پئے راہگیر آفیشل۔ ہک نویں ویڈیو دے نال اساں حاضر تھئے ہیں تے سیلاب زدگان دے حوالے نال اے وی ویڈیو ہے۔ اتھاں ݙیکھ سڳدے پئے وے کہ اتھاں کر کمرے ہن، مکان ہے، گھر ہے، رہائش ہے لوگیں دی، اور اتھوں دے رہائشی جیڑھے ہن او ہݨ در بدر دے ٹھوکراں کھاندے ودن۔ تے اساں ایں ٹائم جتھاں کر کھڑے ہیں، اساں جتھاں کر کھڑے ہیں، ایں کوں تساں ݙکھا سڳدے ہو۔ کیمرہ مین صاحب، ذرا دروازے کوں دی حالت ݙکھا لو، دیوار دی حالت ݙکھا لو۔ چار دیواری بالکل ختم تھی ڳئی ہے۔ اتھوں دا گھر جیڑھا او ملیا میٹ تھی ڳئے۔ بھائی جان، اے اوں گھر دا مالک ہے جیڑھا بندہ یعنی ایندے گھر اچ رہائش پذیر ہے۔ اے کتنی افراد ہاوے گھر دے اور ہݨ کتھاں رہندے پئے وے؟ میرا بھائی، پہلے ہم 10 افراد تھے، جب پانی آیا ہم نے مسجد میں گزارا کیا، مسجد میں رہتے ہیں۔ ادھر ہم کو ہر ٹائم خطرہ ہے پانی کا اور بارش کا، بارش کا بھی خطرہ ہے۔ اور جو پانی آتا ہے، کوہ سلیمان کا نالا آتا ہے، قلعہ سیف اللہ، قلعہ عبداللہ، سوب سے یہ پانی آتا ہے۔ اگر بارش ہو جائے تو چوتھے 4 دن کے بعد بھی پھر پانی آ جاتا ہے، ہم کو معلوم نہیں ہوتا۔ ہم اس لیے مسجد میں رہتے ہیں کہ خدا نہ رات کو پانی آ جائے، ہم کہاں جائیں گے؟ اس لیے سر، بہت زیادہ پانی آیا۔ ہماری زندگی میں کبھی ہم نے پانی ایسا نہیں دیکھا جو ابھی پانی آیا۔ ادھر کوئی حکومت کا نمائندہ، کوئی آدمی نہیں پہنچا۔ ہم نے فون بھی کیا لیکن کوئی نہیں پہنچا۔ آپ کا شکریہ جو آپ ادھر پہنچے ہیں۔ ناظرین، ݙیکھ سڳدے پئے وے کہ اتھاں کر اڳوں تہاکوں انہاں دے کمرے دی حالت ݙکھیندے ہیں، جیڑھے بالکل سیلاب دی زد اچ آئن۔ انہاں دا حال ݙیکھو، نہ رہائش دے قابل ریہن تے نہ اتھاں رہائش کر سڳدے کوئی بندہ۔ تاں اے ݙیکھو ہک کمرہ، ایں کمرے کوں ݙکھاؤ کیمرہ مین صاحب، اے کمرے دی حالت ہے وے۔ اتھاں کر بندہ کیویں راہوے، نہ چھت رہی ہے، نہ دیواراں رہین، تے اجڑیا پجڑیا حال ہے۔ ایندا حالت ݙیکھو اڳاں، اے بالکل ختم تھی چکے، چھت تلے ہے، بھوں ڳل ڳئے، اور ایں ٹائم اے در بدر دے ٹھوکراں کھاندا ودن۔ نہ امدادی ٹیم کوئی فلاحی انہیں کوں ملی ہے، نہ حکومتی سطح تے کوئی انہیں کوں ادارہ آ کے انہیں دی تعاون کیتے سی۔ امید کریندے ہیں کہ انہیں کوں فلاحی ادارے جیڑھے ہن او تعاون کریسن، نال جیڑھے حکومتی سطح تے ادارے ہن او وی آ کے انہیں نال تعاون کریسن تاکہ انہیں دی زندگی آسان تھی سڳے۔ بھائی جان، آخر تے ساݙے ناظرین کوں یا حکام کوں ساݙے چینل دے توسط نال کیا پیغام ݙیسو؟ میرا بھائی، آپ کا شکریہ جو آپ ادھر پہنچے۔ کوئی حکومت کا آدمی، کوئی حکومت کی ٹیم ادھر نہیں پہنچی ہماری امداد کے لیے۔ ہم کو راشن کی ضرورت نہیں ہے۔ الحمدللہ، مولوی حضرات نے ہمارے گھر تک راشن پہنچایا۔ ابھی ہم کو ضرورت ہے اس شگاف کی، جو ہمارے چھ بستیاں ہیں ادھر تباہ ہو رہی ہیں۔ تقریباً 15 تو 20 ہزار تک ادھر آبادی ہے۔ حجانہ قوم بھی رہتی ہے، نوکانی بھی ادھر ہے، پتافی بھی ادھر ہے، چانگ قوم بھی ادھر ہے، لشاری قوم بھی ادھر ہے۔ خدا کے لیے مہربانی کرو، ہم اپیل کرتے ہیں حکومت سے، یہ ہمارا شگاف ہے ادھر قبول چوک بستی حجانہ میں، یہ بند کر دو۔ اچھا، تساں اپݨا نمبر ݙسیسو تاکہ اگر کوئی آ کے اتھاں تہاݙے نال رابطہ کرے، تہاکوں تعاون کرنا چاہے تاں کیڑھے نمبر تے آ تے رابطہ کرے؟ 0331 3985 762۔ تہاݙا ناں کیا ہے؟ احسان احمد، قوم حجانہ، قبول چوک، بستی حجانہ۔ ٹھیک ہے ناظرین، اے پروگرام صرف مقصد ایہو ہے کہ اتھوں دے جیڑھی پسماندہ صورتحال ہے او تہاکوں ݙکھالݨی ہے، اور اتھوں سیلاب زدگان دے حوالے دے نال اے جیڑھے اتھاں کر صورتحال ہے او بالکل خستہ حالی دا شکار ہے۔ مکان بالکل زمین بوس تھی چکے ہن اور صورتحال زندگی کیتے بڑی کٹھن ہے۔ تاں امید کریندے ہیں کہ اے پروگرام تہاکوں پسند آیا ہوسی اور جتنی تھی سڳے ایکوں شیئر کریسو تاکہ فلاحی ادارے تک ساݙی اے ویڈیو پہنچے اور آ کے انہیں دے مخیر حضرات جیڑھے ہن یا فلاحی ادارے او انہیں دے نال آ تے تعاون کرن اور انہیں دی زندگی آسان کرن تاکہ جیڑھی انہیں دی بنیادی ضرورت ہے گھر، چار دیواری، سر دے اُتے چھت، او انہیں کوں مہیا کیتی ونڄ سڳے۔ نویں ویڈیو وچ ملسوں، تب تک اللہ حافظ۔